پڇڻي ٿئي ته منهنجي سڄڻ سائينء کان هلي پڇ ته فقير ڇا کي چئبو آ. هڪڙو الهه لوڪ فقير آيو، ان فقير نهاري چيو، او بادشاهه! الله جو خوف ڪر. نهاري چيائين، ان چريي کي هتئون ڪڍو. ان ديواني کي هتئون ڪڍو منهنجي دربار مان. اهڙا چريا منهنجي دربار ۾ ڇو آيا آهن؟ ان مستاني چيو، او بادشاهه! جنهن کي چريو چوين ٿو اهو ته وڃي ٿو، پر بادشاهه وري به ٻڌجان ڪجهه الله جو خوف ڪر خدا ڏاڍو بي نياز اٿئي. فقير ائين چئي هليو ويو. الله جي قدرت جا فيصلا ڏسو، اهو بادشاهه، بادشاهه شڪار جو شوقين، ائين ڪنهن شڪار جي ارادي سان نڪري پيو. وزير نوڪر چاڪر گڏ، پر جڏهن خدا جي طرف کان ڪو فيصلو ٿيندو آ ته پوء چئو ڪنهن جو به وس ڪو نه هلندو آ. اچانڪ بادشاهه جي آڏو هرڻ نڪري پيو. صورت ته هرڻ جي هئي، پر حقيقت ۾ هرڻ ڪو نه هو، يار جو پيغام هيو. هرڻ جي صورت ۾ نڪري پيو. بادشاهه پنهنجو گهوڙو کڻي ڇڏيو. جيئن بادشاهه جو گهوڙو ڊوڙي، تيئن هو هرڻ اڃا اسپيٽ وڌائي. راز مالڪن جو هيو. بادشاهه هلي هلي گهوڙو ٿڪجي پيو. الله نه ڪري هتي ڪو شڪار جو شوقين هجي، پر جيڪي شڪار جا شوقين آهن، توهان کي خبر آ، جڏهن انهن جي آڏو شڪار اچي ويو، پوء ٻيو ته ڇا، ٻچا ته وسري ويندا آهن، پر جان جي خبر به انهن کي ڪانه هوندي آ. بادشاهه گهوڙو ڊوڙائي ڊوڙائي آخر گهوڙو ٿڪجي پيو. بادشاهه ٿڪجي پيو. گهوڙو ويهي رهيو. بادشاهه چئني طرف نهاريو، ڪجهه به نظر ڪونه آيو. رڃ ئي رڃ نظر آئي. انسان آ بادشاهه، اچي هن کي اڃ لڳي. اڃ ايترو تنگ ڪيو جو هاڻي زبان ٻاهرئون نڪري آئي. چئني پاسن کان ڪوئي هن جي واهر وسيلو ڪرڻ وارو ڪو نه هيو. عرش ڏي نهاري ته پيو، پر ڪهڙو ڪنڌ کڻي رب کان دعا گهري. ايتري ۾ جيڏي مهل هن جي ساهه جي مٿان اچي پئي، اچانڪ هڪڙو درويش صورت نمودار ٿيو. ان وٽ پاڻيء جي کلي موجود هئي. بادشاهه ڏي نهاري چوي ٿو، اي بادشاهه! اڄ ڪهڙي ڳالهه جي ڪري پريشان آن؟ بادشاهه چيو، اڄ خدا جي واسطي هڪڙي ڍڪ پاڻيء جو محتاج هان. تو وٽ کلي پاڻيء جي آ، اڄ هڪڙو ڍڪڙو مون کي ڏي. بادشاهه کي نهاري چيائين، ڍڪڙو پاڻيء جو ڏيندوسين، پر منهنجو هڪڙو شرط آ. ڪهڙو شرط آ؟ اڌ بادشاهيء جو لکي ڏي ته هڪڙو ڍڪ پاڻيء جو ڏئين. توجهه ڪجان او دولت تي ناز ڪرڻ وارا. توجهه ڪجان پئسن تي ناز ڪرڻ وارا، سٺن ڪپڙن ۽ زمينن تي ناز ڪرڻ وارا. ياد رکي ڇڏ، سو سال جي جيئي ڪوئي، ڦر ڀي اڪ دن مرنا، آب حيات جي پيئي ڪوئي، ڦر ڀي اڪ دن مرنا. ياد رکي ڇڏ مسلمان! بادشاهه چيو وارو ڪر، اڌ بادشاهيء جو لکي ٿو ڏين، مون کي پاڻيء جو ڍڪڙو ڏي. ڇا تي لکي ٿو ڏين؟ ٻيو ڪجهه ڪو نه هيو. چمڙي جو ٽڪرو جيڪو سوٽ بادشاهه کي پاتل هيو چمڙي جو، ان مان چمڙي جو ٽڪرو ڪڍي ڪري بادشاهه کي چيائين ان تي لک. بادشاهه اڌ بادشاهي ته لکي ڏني. فقير هن کي پاڻي ڏنو. هاڻي پاڻي وات ۾ وجهڻ ته ان جو ڪم آ، مگر نڙيء کان لاهڻ ان جو وس ناهي. چئو منهنجي ڪريم رب جي حڪم جو ڪم آ. پاڻي اڌ نڙيء ۾ بيهي رهيو. هن گهڻئي ڳيتون ڏنيون، پاڻي لهڻ جو نالو ئي نه وٺي. فقير مزي سان منظر ڏسي رهيو آ. نيٺ جڏهن پاڻي نه لٿو، دانهن ڪري چيائين، او فقير! خدا جي واسطي وارو ڪر، منهنجي مدد ڪر ته هي پاڻي هيٺ لهي. فقير نهاري چيس. پاڻي هيٺ لهندو، پر هڪڙو منهنجو شرط آ جي قبول ڪرين ته. چين وارو ڪر ٻڌاء. چيائين وري ٻي پنهنجي جرسيء جي ٽڪري ڪپڙي جي ڪڍ، ان چمڙي جي ٽڪري ڪڍ، ڇا ڪيان؟ چوي ٿو بقايا اڌ بادشاهيء جو به لکي ڏي ته پاڻي تنهنجو هيٺ لهي. جڏهن نه جان تي اچي پوندي آ، پوء خبر پوندي آ ته اولاد ڇاهي، دولت ڇاهي، دنيا ڇاهي. اڄ ته تون دنيا جي نشي ۾ مست هئين، اڄ ته تون دولت جي نشي ۾ مست هئين، اولاد جي نشي ۾ مست هئين، پر جيڏي مهل ايڏي کڏ کوٽي، لٽي، ڍير ڪري، لتون ڏئي موٽيندئي، پوء خبر پوندئي ته تنهنجي دولت ڪاڏي وئي، تنهنجي دنيا ڪاڏي وئي، تنهنجي ملڪيت ڪاڏي وئي، تنهنجو مال ڪاڏي ويو. جڏهن سڀ ڇڏيندئي، اتي بيوس ٿي ويندين. هتي هڪڙي فقير جي آڏو هڪڙي پاڻيء جي ڍڪ جو محتاج آهين، اتي منهنجي مصطفيٰ جي ديدار جو محتاج ٿي ويندين. خدا ڇڏيندو ڪنهن کي ڪونهي. جيڪو دنيا ۾ مدد ڪري ٿو قبر ۾ به مدد ڪندو. دنيا ۾ مدد ڪرڻ جي لاء ڪنهن کي نه ڪنهن کي موڪليندو آ پر قبر ۾ مدد ڪرڻ لاء رب پنهنجي محبوب کي موڪليندو آ. عزيزان من! بادشاهه چيو، بادشاهي بقايا به مون کان لکي وٺ. وارو ڪر منهنجو پاڻي هيٺ لهي. بادشاهي ڏنئي پاڻي الله جي قدرت سان ڇو ته فقير دعا گهري الله ان جي دعا قبول ڪئي. ياد رکي ڇڏجان دعا ۾ ايتري طاقت آ جو مديني جي سائين فرمايو الدعاء مخ العبادت دعا عبادت جو مغز آ، دعا ايتري طاقت واري آ جو تقديرن کي به تبديل ڪري ڇڏيندي آ. دعا ايڏي طاقت واري ٿئي پر سڀني کان وڌيڪ ڪنهن جي طاقت واري دعا آهي؟ چئو جيجل امڙ جي. ڳالهه ڳالهه ڪنهن جي طاقت واري دعا آهي؟ جيجل امڙ جي دعا طاقت واري ٿئي، دلبر پيء جي دعا طاقت واري ٿئي. او دنيا جا نوجوان، او دنيا جا نوجوان، ياد رکي ڇڏ، جيڪو منهنجي مصطفيٰ جو سچو پروانو ۽ ديوانو هوندو آ، اهو پنهنجي امڙ جو سچو ۽ پڪو خادم ۽ مستانو هوندو آ. مسلمان نوجوان اکيون کول. بهرحال منهنجا دوست عزيز ته مان عرض پئي ڪيو مان موٽي اچان ساڳي جڳهه تي ان فقير جي ڳالهه ڪيان ان فقير اڌ بادشاهي لکرائي ورتي وري اڌ لکرائي ورتي بادشاهه جي پاڻي اندر ويو هليو بادشاهه هوش ۾ آيو فقير کي چيائين مان وڃان فقير چيس توکي اجازت آ بادشاهه هليو ويو فقير پنهنجي رنگ ۾ ڪجهه وقت کان بعد ۾ پنهنجو روپ مٽي ڪري وري دربار بادشاهه جي ۾ ان جا ساڳيا ئي ڌنڌا اهو ئي ظلم جاري آ. اندر بيهي ڪري رڙ ڪري چيائين او بادشاهه خدا جو خوف ڪر. او بادشاهه خدا جو خوف ڪر. بادشاهه اتان هڪل ڪئي، ان مستاني چريي کي ڪڍو. جيڏي مهل هو ويجهو آيا، انهن کي چيائين، پري ٿيو، پنهنجو ڪپڙو منهن تان پري ڪري، اهي ٻئي لکتون ڪڍي ڪري، چوي ٿو، بادشاهه تنهنجي لکت آ يا ڪنهن ٻئي جي لکت آ؟ توجه ڪر اي بادشاهه، هي تنهنجي لکت آ يا ڪنهن ٻئي جي لکت آ؟ بادشاهه يڪدم پنهنجي ان تخت تان لهي ڪري ٻانهون ٻڌي بيهي رهيو، چوي ٿو منهنجي لکت آ. فقير چيو ڏي خبر، هاڻي اهو تاج تخت تنهنجو آ يا منهنجو آ؟ جڏهن ان فقير چيو ته هي تاج ۽ تخت تنهنجو آ يا منهنجو آ؟ بادشاهه هٿڙا ٻڌي چيو، هي تاج ۽ تخت منهنجو ناهي، هي هاڻي تنهنجو آ. چي پري ٿي هٽي بيٺو. فقير ان تخت جي ڀر ۾ بيهي ڪري هڪڙي نگاهه بادشاهه ڏي ڪري، ٻي عرش ڏي ڪري، ٽين مديني طيبه ڏي ڪري چيائين، او بادشاهه! او بادشاهه! جيڪو مديني واري مير سان پيار ڪندو آ، بادشاهن جو بادشاهه ان کي ههڙا هزارين تخت قدمن ۾ اڇلائي ڏئي ڇڏيندو آ. سبحان الله. تنهنجي هن تخت جي ضرورت ناهي، وڃ وڃي ويهه تو مون کي ڏنو، مان توکي ٿو ڏيان. پر وري نه ڏسان ڪڏهن غريبن سان ظلم نه ڪجان. الله جو خوف رکجان، خدا جو خوف رکجان. منهنجا دوست عزيز هو بادشاهه ان الله جي صالح ٻانهڙي جي هٿ تي بيعت ڪري. جڏهن منهنجا دوست عزيز ذڪر ڪمائيندو آ، بادشاهه ته پهرين به هيو، اڳ ۾ رڳي دنيا جو بادشاهه بنيل هيو، اڄ هن جي نيڪيء جي پرچار دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ هلي رهندي آ.